میݙے ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ خیر ہے؟ تے میں اپݨے سفر دا آغاز اپݨے گھر کنے شروع کیتے۔ میں اپݨے وسیب، اپݨے گاؤں دے وچ سارا کجھ تہاکوں ݙکھلائے۔ اگر ایندے باوجود تہاکوں پسند آ ونڄن اے ویڈیو، ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ اور جیڑھا ساتھ جیڑھا گھنٹی والا نشان ہے، تساں اونکوں دبیسو ضرور، تاکہ اے جیڑھے وسیب والے، گاؤں والے جیڑھے ماحول ہوسن، او تہاݙے کنے پہلے دے پہلے پہنچدے رہ ونڄن۔ میں ہیں وقت موجود ہاں ڈی جی خان اور ڈی جی کنال نویں نہر تے موجود ہاں۔ اے ݙیکھ سڳدے وے ڈی جی خان دا کجھ اس طرح دا گاؤں دا نظارہ۔ اور تہاکوں اے کجھ میں ݙکھلائے، اگر تہاکوں پسند آوݨ دی صورت دے وچ آ ونڄن، پسند آ ونڄن، ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ اے ساݙا ڈی جی خان دا ماحول ہے، چیک کر سڳدے وے۔ اور میݙا ساتھ ہی ساتھ کتا وی نال ہے۔ او کتا میݙے کنے اڳتے نکل ڳئے، او وی میݙے نال ہوندے اکثر۔ تاں اڳتے ڄلدے ہیں، اپݨا سفر دا آغاز کریندے ہیں تے ساݙے نال نال رہسو۔